قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. اور مردمان یعنی کہ بے تحاشا جننت۔ صاف ظاہر ہے کہ یک جنگی ہمائیں کہ آرا حدی است، دیگہ جنگی ہمائیں مفتا بجن۔ مرچی باندا تو یہ چیزانی توکا اللہ مکان یک اگر ادارانی دستا یا کجا بکپی، ٹنگن تو برے چے وڑا جنن۔ سجہیں شپ و روچ دست چستن، چم بستگن، مردمانا ناجائز و بے تحاشا جنن۔ یعنی ہر چیز را حدی است، اے نہیں کہ شریعت ترا حد پار کنگ کلیت کہ تو بس خدا بمن ناجائز ظلم مرچی کنے بکن، لیکن کنگا مرچی باندا مخلوق بالکل بوگا انت۔ ہاں، مرچی دورا تو بچار کچا دگہ ڈاکوئی، کچا اے ڈاکو، سمجھتے نا؟ کچا اے ڈاکو گونڈی چکارا گتا ٹنگتا، سمجھتے نا؟ انچو کروڑ بہ دے۔ اور مردمان اغوا کنا بران ٹنگاں ویڈیو بنانا انچو کروڑ بہ دے۔ یعنی عجیب، یعنی پدا آ بھی یک ریاستی توکا کہ آ ریاست گوشی ما پرماڑو ہوں، ما یعنی کہ ما ایٹم بم والا ہی ہوں، تئی دیما اے وڑے کچا ڈاکو بھی بھی۔ یو شرمے گپی، مردمار لج کا، قسم خدائے لج کا مردمار۔ کچا اے ڈاکو یک بلائیں ریاستی دیما، ریاست آئی دیما فیل ہے، گڑا صاف ظاہر ہے کہ دال میں کچھ کالا ہے۔ صاف ظاہر ہے کہ شمے سرپرستی گڑا بوگا انت۔ صاف ظاہر ہے کہ تی دست مان انگو۔ صاف ظاہر ہے کہ ترا حصہ مل لگا ہے۔ صاف ظاہر ہے کہ تئی پورے نصیب گون انگو، ورنہ سوال پیداک نہ بیت۔ سوال پیداک نہ بیت کہ کچا اے ڈاکوا ہمت بکن کہ اچو چشیں کردار بکن۔ جب تک کہ درچکا گریت، چیا گروے؟ چی مئی واسطہ نہ گروگا ہوں کہ ما جنگ بوگا، ما واسطہ گروگا ہوں کہ چما چی یکی چی توکا پترتا۔ تپرے توکا چما چی یکی دستگ ماننگو، پمیشا ما گروگا ہوں۔ کچا اے ڈاکو مردمان اغوا کنا، کروڑ کروڑ لوٹا۔ اے بلائیں ریاست کچا اے ڈاکو نے ہچ کت نہ کن۔ عجیب۔ واللہ اے سوالی نشانی۔ خطرناک سوالی نشانی۔ سوجا اسی بگٹی والا گوشتا کہ مارو ہم اشانی و مڑنگ انو، اللہ والا ہم چی مطلب اشانی درمیانا۔ لیکن گپ ہمیشہ کہ اے بلائیں ریاست تو کجام روچے درد دوائے کہ تئی مطلب سندھے توکا اے وڑی کردار بھی بیت۔ تو اگر اے وڑ بھی بی، وزاریں ہر جاگہ پدا ہمے وڑ بیت۔ ہر کا گوشی مانچو بکی، اشکیں زر ری۔ بیٹے، بیٹے تر کروڑوں رسی حراب ہے۔ اگر ریاست اے کاریں گڑا فائدہ چی؟ تو ریاست ذمہ داری کہ اے کارا بکت۔ کچا باں، پکا باں، ہر چوڑی یوڑی ڈاکو را ختم بکت۔ چہ تو کہ ڈاکو ہے، ڈاکو صاف ظاہر ہے ترا مطلب اشنگے زر دور گئے۔ سمجھتے ہیں نا؟ تو چی واسطہ اے وڑ بھی بیت؟ تو بہرحال عزیزان گرامی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.